ملامت۔ نبشتہ کار جے ایم آزات۔ پت ءِ آہگ ءِ روچ ات، گڑا مئے چلہ کنور ات۔ مئے کمپان ءِ درائیں مردم زانگ ءَ اتاں کہ مرچی سبارگ ءُ شام ولایتی ءِ لوگ ءَ انت۔ نوں اے روچ ءَ یک جنجالے ءُ سردردی یے اے روچ ءِ چلوپگ اتاں۔ نارشتانی گرگ، پدا سنگتی ءِ گاڑی پچ گرگ ءُ پت ءِ دیما روگی ات۔ ءُ پدا اے گپ ءِ وسواس ہم ذہن ءَ پر ترگ ءَ ات کہ پت کہ کیت، گڑا اے منی پت ءِ ناکوزتک ءُ ایشانی چک کایاں دیوان ءَ، ایشانی بنگپ چکریت ءُ کیت، منی تچ ءُ تاگ ءُ وانگ ءِ نیمگ ءَ نادلگوشی ءِ زنگ ءُ زاریاں ءُ ہمیشانی سوب ءَ منی پت ایشانی روگ ءَ پد ہم منی نابودی ءِ بابت ءَ جیڑیت ءُ کہتیگ بیت۔ ءُ منی ناکو ءِ ہم اے وہد ءَ ڈیوٹی ہمدا ات۔ اسپتال ءَ نوں مسترکے ات۔ دو دو روچ ءَ ڈیوٹی ءَ ہم نہ شت، پرواہ نیست ات۔ پدا منی ناکو منی سر ءَ مرچاں چو گنجاہ ات۔ یکے ہمے شومیں وانگ منی ذہن ءَ نہ نندگ ءَ ات ءُ دومی منی ءُ سیمو ءِ بابت ءَ شیرینی زئی ءِ سک سکانی سوب ءَ کمپان ءَ ہلوتانی برمش چہ دیوالانی کشکاں چو کٹارے ءَ لوگاں مٹان داں کمپان ءَ شنگتگ ات۔ ءُ من وتی دل ءَ جیڑت، ناکو ءِ گیشتریں منی سر ءَ چو درشک بوہگ ءِ سوب ہمے سک سک اتاں۔ اے درائیں چلوپگ ءُ پگراں پد من پت آورتگ ات ءُ لوگ ءَ ءُ سبارگ ءَ پد مئے کمپان ءِ گیشتریں زالبولاں پت اتکگ ات، جوڑی کتگ ات ءُ شتگ اتاں۔ مردینانی نوکی چہ وتی دکان ءُ کار ءُ ڈیوٹیاں واتری ءِ وہد ات۔ لہتے اتکگ ات لوگان ءُ لہتے آیان ات۔ من نوں وتارا پہ گپ ءُ تژن ءُ سوج ءُ سر ءُ سردردی ءِ سگگ ءَ جاڑی کتگ ات کہ درستاں پیسر منی ناکو ءُ پدا ایدگر آیان بوتاں۔ ڈن ءَ تگردے پچ ات۔ بان ءِ دیم ءَ 100 واٹ ءِ بلپے روک ات، آپ ءُ چاہ ءُ دیوان ات۔ برے ولایت ءِ قانون ءُ رہبندانی گپ ات ءُ برے وتی ملک ءِ بے قانونی ءُ بے رہبندی ءِ کسہ اتاں۔ برے ولایتانی لس مردمانی آسراتی ءُ وشحالی ءِ تران ات ءُ برے وتی آتراپ ءِ مردمانی پہ وتی بنکی آسراتیانی ہاترا چہ وتی زند ءَ سرگوزگ ءِ بنگپ اتاں۔ لہتکیں گپ ءَ پد گڑا دیوان چہ پت ءِ دست ءَ در اتکگ ات۔ پت بس ہاموش ات، گوش دارگ ءَ ات۔ منی ناکو ءُ پت ءِ ناکوزتک ءُ آیانی چکاں دیوان وت داشتگ ات۔ لہتے ولایتانی توسیپ ءُ پدا وتی ملک ءِ ہمے دابیں کارانی سرا بے قانونی ءَ ایر جنگ ءَ اتاں ءُ لہتے گوشدارگ ءِ ہمراہی ءَ ہئو ہئو کنان اتاں۔ منی پت ءَ بس دو رند ءَ انچیں جاگہاں کمو بچکندتگ ات کہ منی پت ءِ ہچبر ولایتاں نہ شتگیں ناکوزتکاں ولایتانی انچیں لہتے چیزانی توسیپ کتگ ات کہ پت ءِ کندگاں چہ سما بوگ ءَ ات کہ پت ءَ ولایت ءَ اے چیزانی نام نہ اشکتگ ات۔ دیوان ہما وہد ءَ گرم بوتگ ات کہ من گوں دستشود ءُ کراہ ءَ پہ نان ءِ ورگ ءَ دست شودگ ءِ نام گپت۔ مردم نوکی وتی کمرزانی ءَ بوجان اتاں کہ ہمینچک ءَ لین شتاں ءُ مردماں چہ کیسگ ءَ موبائل کشان ءُ لیٹ روک کنان کتگ اتاں ءُ وتی آسراتیانی ایر جنگ ءُ ولایتانی توسیپ ءَ توار برز کتگ ات۔ اے سرجمیں دیوان ءَ من ہمے جیڑگ ءَ اتوں کہ بنگپ پہ من میایات ءُ پیسرا دیوان ہلاس بہ بات کہ ہمینچک ءَ منی پت ءَ دیوان ڈالچار کتگ ات ءُ گوشتگ ات، ہاں اڑے کہودا، تو چون ئے وانگ ءَ باریں؟ اگاں ناں تئی ہشکیں کہودائی یے۔ درستاں وتی گوش رپتاں ءُ من دیست دپ ءَ ہم چو پر ءُ ہالے کنان اتاں۔ من دل ءَ گوشت، ایش انت کہ پت ءَ اے ترانگ ءَ گیتکاں۔ بلے ہمینچک ءَ پت پاد اتکگ ات ءُ من ءَ گوشتگ ات ئے، بچا لائٹے چیزے بیار باریں، اے لوگ ءَ من چیزے پٹیں۔ من دل ءَ شگرے گپتگ ات۔ اولی روچ ءِ دیوان ءَ بنگپ منی سر ءَ اتک ءُ گوں رسگ ءَ آسر بوتگ ات۔ اے وشی ءِ ہمراہی ءَ من ءَ اے کہت واب ءَ نئیلگ ءَ ات کہ سرجمیں روچ ءَ سیمو پہ چم نہ دیستگ ات۔ بلے من وتارا پدا گوں ہمے ہیال ءَ واب گیتکگ ات کہ باندا سہب ءِ سرا بازار ءَ نارشتانی گرگ ءِ وہد ءَ چہ گونڈیں وہدے کشیں آ دست ءَ چکرے جناں۔ سیمو ءِ نگندگ ءِ کہت ءُ تہتالاں ایوک ءَ آ دست ءَ مان ترگ ءِ ہیال ترہینگ ءَ ات۔ آ دست ءَ پہ من چے ہست ءُ چے نیست۔ چہ اے گپاں بے سما، بس آ دست ءِ ہیال ءَ من ءَ وابانی بادگیر ءَ سر کت ءُ من واب ءَ دیست تاں 10 ءُ مہریاں کہ پہ وڑے جلوہ ناک کتگاں۔ جلوہ ناکیں رہت ءُ پل ءُ لڑ کہ دگہ دابے برہداراں ءُ یکے چہ مگرب ءَ ءُ دومی چہ شگرب ءَ تچان اتاں پہ من۔ من بہمنتگ اتوں کہ کجامی ءِ مہار ءَ دست بجیں۔ بلے چہ اشترانی گوں من ڈیک ورگ ءَ پیش دیہے ءَ من ءَ پلکت۔ ہنچو من پدر اتاں۔ من چہ واب ءَ پاد اتکگ اتوں، وتارا ٹش ءُ پش کتگ ات۔ گرگی سامانانی نبشتگیں کاگد وتی کیسگ ءَ کتگ ات ءُ در کپتگ ات ءُ دیم پہ بازار ءَ۔ من سیکل ءِ سرا گوں آ دست ءِ روگ ءِ ہیال ءَ ملما اتوں کہ کرولائیں گاڑی یے ژپگ ءَ منی کش ءَ چہ گوستگ ات ءُ من ءَ چہ ہیالاں درے کتگ ات۔ دیم پہ دیم ءَ دو زالبول چہ دگ ءِ لمب ءَ روگ ءَ ات۔ یکے ءَ گاڑی ءِ نیمگ ءَ دست سرینت، بلے گاڑی ءَ ہچ کمار نہ کت۔ من دل ءَ گوشت کہ دریگتے من ءَ گاڑی گون بوتیں، من الم اے برتگ اتاں گوں۔ منی سنگت شبیر کہ 2000یں گاڑی یے گون انت ئے ءُ ڈیزل کشیت، مدام کسہ کنت کہ من راہ ءَ زالبول چست کتگ، چو من ءَ وتی نمبر اش داتگ، چو گوں من رتک ءُ ریچ بوتگاں، پلان گہمان۔ منی واہگ بوتگ کہ چہ اے اسکول ءِ روا ءِ بدلا، اے اسکولی جنکانی رہچاری ءِ بدلا دریگتے من ءَ گاڑی یے گون بوتیں ءُ من ہمے دگاں ویل بوتینوں۔ تنا وہدے من زالبولانی کش ءَ چہ گوستگ اتوں ءُ چک ترت ءُ ہیال کتگ ات کہ من ءَ اگاں گاڑی گون بوتیں، من ہم اے پیریں ڈرپکاں سوار نہ کتگ اتاں۔ من اشتاپ اشتاپ ءَ بازار ءَ نارشت زرتگ ات ءُ شتگ اتوں مجازی ءِ لوگ ءَ۔ یک بانی ءِ دپ پچ ات، آ دگہ دوئیں بان ءُ کنوری ءِ دپ بند اتاں۔ من دپ پچیں بان ءِ دپ ءَ ایریں جنینی چمپلانی گندگ ءَ گوں کمو مونجا بوتگ اتوں کہ مردین و پکا اے وہد ءَ لوگ ءَ نیاں ءُ ادا مہمان ہم ہست، بلے مردین ءَ۔ من اے مہمانانی تہا چون نشت کنیں؟ من ءَ دگہ لوگے ءَ و براں، بلے اگاں گوں من دلگوش باں، گڑا اشانی مہمان ایوک باں۔ منی جیڑگ انگت سرجم نہ بوتگ ات کہ مجازی ءَ گشان ءِ سرا وتی دیم ءِ کپ چیر داتگ ات، گشان ءِ لمبے دپ ءَ ات، در اتکگ ات ءُ دومی بان ءِ دپے پچ کتگ ات، گوشتگ ات ئے، بیا لوگ ءَ۔ من گوں رسگ ءَ جوڑی کتگ ات ءُ جست کتگ ات، مات؟ گوشتگ ات ئے، مات ءُ لالا شتگاں تئی پت ءِ چارگ ءَ، تو زاناں اودا نہ دیستگاں؟ اناں، کہ من چہ بازار ءَ ہمدا مان ترتوں، من ءَ تنیگا نارشت گون ءَ۔ پریج ہمے لوگ ءَ ات۔ مجازی ءَ چہ پریج ءَ آپے کشتگ ات ءُ من ءَ آپ داتگ ات ءُ گوشت ئے، شریں تو بنند، من رئی چاہے پر کنی۔ چاہ ہست ات، بلے جنک آ لوگ ءَ گد دوچگ ءَ آں، چاہ اش وارتگاں۔ اناں، چاہ ءَ بل من رئیں کہ من ءَ نارشت گون ءَ بے وہد بیت۔ مجازی پہ درآہگ ءَ گوشی، پس ءَ دپ تئی سیکل ءِ گون ءَ سک کتگ۔ من ددہی ءَ پاد اتکوں کہ کلام ءَ شر جت۔ شمئے پابندی منی گون ءِ نیوگ ءُ ٹماٹراں چہ کٹ ءَ بارت۔ تنا وہدے مجازی ءَ پس وت ہکل کتگ ات ءُ گلینتگ ات، بلے من پدا نہ نشتوں ءُ چہ مجازی ءَ رزا گپت ءُ در کپتوں۔ من راہ ءَ دل ءَ جیڑتگ ات کہ مرچی مجازی پیسری وڑا نہ ات، روئے پچ ات ءُ دریگتے من ءَ نارشت گون مہ بوتیناں، ہمودا بنشتیناں۔ من ءَ انچو سلاہے ہم جت، بلے من انگت زوت پاد اتکوں۔ مجازی باریں دل ءَ چے جیڑیت کہ من چیا اودا نہ نشتوں۔ ماتے ادا نہ ات ءُ اے ہمساہگانی جنک ہمودا اتاں۔ اگاں مجازی گوں من بنشتیں، جنک اودا تہنا بوتگ اتاں ءُ باریں دل ءَ ہم چے جیڑتگ اتش۔ مجازی وتی دل ءَ گوشیت، شریں شت، مجازی پہ من چو ہدوک وت نہ انت۔ بلے مرچی تبے سک وش ات۔ من گوں وتا جوڑان کمپان ءِ دپ ءَ سر بوتگ اتوں۔ نوکی سیکل ءِ دیم ءِ ٹائر کمپان ءَ پترتگ ات۔ چم کپتاں سیمو ءَ، چہ مئے لوگ ءَ در اتکگ ات، وتی لوگ ءَ روگ ءَ ات۔ من چم سک داتاں ءُ سیمو ءَ وتی چم من ءَ۔ من چک ءُ پد وتارا وتی کنوری ءِ دپ ءَ سر کتگ ات۔ سیمو وتی لوگ ءِ دپ ءَ اوشتاتگ ات ءُ چمے من ءَ سک اتاں۔ من نارشتاں ایر کنان ءَ یکوئی چکو اتوں کہ شیرین ءَ زہر ءَ زہر من ءَ جست کتگ ات۔ بچہ تئی مات گوشی مرچ ءُ سیر کجا؟ من ءَ کس ءَ اشانی نہ گوشتگ۔ بچار پرچیا؟ اگاں بگوشتیں من لکتگ اتاں لازم۔ تنا وہدے گہار ءَ چہ چل ءِ سرا گوں ترندیں توارا گوشت، تو ننکی ئے، نزان ئے کہ نارشت اے چیزاں لوٹاں؟ شریں، کوکارے نہ لوٹیت۔ اے و ہمدے دکان ءَ رساں، من رئیں گریں کائیں۔ شیرین ءَ چو ہرو کنگ ءِ دابا گوشتگ ات، اناں تو نہ روئے۔ جن شیرو، ترا من ہزار چکر ءَ گوشتگ، تو منی کار ءَ کار مدار، ہو من تئی ہمسرو نہ اوں، منا کنت مکن، تو گونڈوے ئے۔ ہئو، من آئی ءِ وڑیں کلماٹے مہ باتوں۔ شیرین ءَ پہ زہر، بلے اہوتی دابا گوشت۔ من پہ ناکامیں دلے و زہر ءَ زہر سیکل ءِ دیم ترینتگ ات پدا پہ دکان ءَ۔ تاں لہتیں روچاں ہمک روچ سہب ءِ سرا دکان ءَ یا ڈیوٹی روگ ءَ پیسر پارٹی ات منی پت ءِ کرا دیوان اش کت و مگرب ءَ بگر داں شامانی وہد ءَ ہم دیوان جمتگ ات و چاہواری ات۔ بلے مروچی آدینگ ات، دکان بند اتاں و مئے لوگ ءَ دیوان ات۔ بنگپ منی پت ءِ ولایتاں چہ آیگ ءَ پد نوں آئی ءِ اد ءِ کار و روزگار و من کہ ونت شرتر کنیں یا دکانداری ءَ گہتریں بانداتے جوڑ کنیں پہ وت ءَ۔ من پہ نگیگی برے اے دیم و برے آ دیم ءَ سرتوں۔ اے وہد ءَ کلئی کلئی، مجازی و سیمو چہ منی پگر ءِ دریگاں چو شپ چراگ ءَ شگوستاں و پدا شیرو ہمے کہ چہ لوگ ءِ دپ ءَ گوست، من ظاہر اتوں۔ منا پہ تژن و کلاگ زیرگ ءِ داب ءَ چارتگ و بچکندتگ اتی۔ منا سک بد اتکگ ات۔ من ہیال کتگ ات کہ اے بہتاور پورا دگہ دنیائی گپ نزاناں۔ سرنت و منی پچکاناں۔ اے دنیا ءَ آس روکیں۔ دنیا ءَ بل ہمدا مئے کرا مرگیں، سچگیں، کپگیں، پرشگیں، کوکاریں، جگائیں، ہچ سہی نیاں۔ بس درائیں روچ ءَ نشتگاں کہ اے نہ وانیت، ایشارا دکانے کش بدے، اے وڑا اے نہ بیت، اے چشیں، اے پلانیں۔ بہتاوراں شمئے دل ءَ شری ہمیشیں، بس زر کمائیں، دگہ ہچ مکن۔ اے ملک، اے میتگ، اے ابرم ءِ زیبائی، دگہ مردمگری و انسانیت ہچ نیست، بس زر مچ کن۔ وانگ ءَ و ہمیشیں من روگا اوں، دگہ چون بکنیں؟ آیانی دیوان برجم ات، نوں ارادہ پکہ ات کہ منی پت دکانے پچ بکنت و منا بنادینیت، بلے چیئے دکانے بکنتی کہ پتا دیم گوں من کتگ ات و گوشتگ ات، ہاں میر، باریں ترا چیئے دکان وشتر بیت و ترا شوق انت؟ ہرچی شما گوشیت۔ ہاں، شر، برو سگریٹے گر و بیا۔ من گلے چتگ ات کہ جان چٹت۔ دمانے مردم کمو در کیت، ما و مرتیں، دگہ گپ نیست، دگہ حال نیست۔ ہمک روچ ہمے یکیں گپ۔ من در اتکگ اتوں و ہیال کنان اتوں کہ من سیمو ءَ اے گپ ءَ حال دئیں، گل بیت کہ منی واستا وانگ ءِ نیمگ ءَ کس جیڑگ ءَ نہ انت۔ مطلب، من تو چہ آ جتائی ءَ رکیں۔ اگاں ناں، دیم ءِ سال ءَ پہ وانگ ءَ مزن شہر ءَ روگ لوٹتگ ات و آ سالانی جتائی ءَ کئے سگیت؟ من بلے وانندہ و زانتکارے گوشگ نہ بیں، بلے تو و منی چمانی دیما بئے۔ دکان ءَ انگت مردم سہب ءَ روت، روچ ءَ گوں ہمے ہیال ءَ بیگاہ کنت، مگرب ءَ تئی دید نصیب بیت۔ من گوں ہمے ہیالاں سنگریٹ زرتگ اتکگ اتوں۔ تاں پارٹی شتگ، دیوان پرشتگ، لوگ ءَ ایوک ءَ پت و مات نشتگ اتاں۔ من سنگریٹ پٹارا دات، دل ءِ توکا ہدائے شگر گپت و وت سرا منی لنٹانی سرا بچکندے تالان بوت۔ من پدا در اتکگ اتوں، دیم پہ سیکل ءَ، تاں شیرین چہ مئے کنوری ءَ در اتکگ ات و کندان ءَ منا گوشتگ اتی، ہاں بچہ، تئی دیم ءَ 12 بج لگتگ۔ من دنتان نجیتگ اتاں و گوشتگ ات، تو بمر زہرا۔ و جتگ ات سیکل ءَ را ککے، برو کہ ندارے، دیم پہ استائے کڈکا۔ من ادا کسی گوما چو رتک و ریچ نیاتوں، کسی گوما مجلس دیوان نہ کت و منی وانگ ءِ حالا ہر کس سہی ات۔ منی واہگانی بنزہ سیمو ات، بس کہ دل ءَ پہ آئی ءِ نیاداں چو نوک دنیا ءَ ودی بوتگیں زھگ ءَ چیول ات و جیڑگانی آتراپاں مجازی وش ملگا ات۔ دگہ منا کسی مجلسانی تب نیست ات، وتی چہ درآمدانی۔ پمیشکا منی بابت ءَ درستانی دپا ات کہ اے کجا وانیت، گڑا دکان ءِ سوڑگ بوتگ ات۔ منا اگاں پہ دگہ کسے ءِ مجلس ءَ اومان بوگا ات، گڑا آ مئے میتگ ءِ استائے کڈک ات۔ مئے میتگ ءَ نوکیں استائے اتکگ۔ ساری ءَ یک برے استائے ہست ات، برے برے مردمانی تپر ءِ دپے شر کت، کسے ءَ را داسے جت و داتے، کسے ءِ میتینی ءِ دپے ٹپت۔ آرا ناکو نیک سالی دروگاں تاچینت۔ بلے مرچاں یکے اتکگ، ایشی ءِ دیوان چہ ناکو نیک سالی دیوان ءَ وشتریں۔ مرچاں ناکو نیکسال اے استائے کاپرا کنڈیا نشتگ، مودکشے گون انتے و حقہ ءِ ہاندیکے دیما انتے، پونزے پٹاں گلائش انت۔ و برے ایشاں ایر کنت، وتی ہیرانی دزمالا چہ سرا دور کنت و پدا مہرتر بندیتی۔ و استائے گپانی تہا برے برے ہکگے جنت، بلے تاں من استائے کاپرا روگ و آہگا اتوں، دیوان استائے بڈا ات۔ دروگ یا راست، بلے دنیائے حال استاہا را گون اتاں۔ برے برے لہتینے سرا شور و سلاہے ہم دات۔ آ گپ یا کار یا حال کجئیگ ات، بلے استاہا ہمیدا وتی شور دات۔ آ وہدا آ استائے باریگا گوشاں، دیوان ناکو نیکسالے بڈا بوتگ، بلے من آ وہدا نیاتکگوں۔ من نوں آہگ بندات کتگ ات کہ وڑ چو دکاناہا و دکان پابندی یے۔ مردم نوں کمو میتگا بچکریت، مردمے کرا بنندیت۔ گڑا منا استائے دیوان چہ درستاں وشتر بوتگ ات کہ استاہا مدام ہر جاگہ کہ شری یے بوتیں یا سکیں ہرابی یے بوتیں، گڑا آئی ءَ حالے گون ات۔ حالا پد ہما شری ءِ شری یا ہرابی ءِ ہرابی یے گوشتاں و گوشتی، اگاں من بوتینوں، من چش کتگ ات، گہتر ات۔ مرچی من اتکگ اتوں استائے کاپرے چیرا، بلے استا ادا نہ انت، زاناں جاگہے ءَ یکے مرتگ، من سہی نہ اوں، استا جنازہ ءَ شتگ۔ استا دگہ و ہچبر ہچ جاگہ نہ روت، وتی ضرورت ءِ ہر چیز ءَ میتگ ءِ دکان ءَ گیپت و اگاں روچ ءَ کزا وہدے ءَ ادا نہ انت، بزاں جنازہ ءَ شتگ۔ جنازہ و ہر جاگہ تانکہ شت کن سہی بہ بیت گڑا روت۔ نزیک گورا اگاں سورے بہ بیت گڑا ورگانی چمیدا کاراں۔ سورانی روچ ءَ ہم وتی کڈکا انت۔ مرچی کہ ادا نہ ات، گڑا پکا پرسے ءَ شتگ۔ چہ استائے ہالیگیں کڈک ءَ واتر بوتگ اتوں و پتا منا گوشتگ ات، بیا باریں میر، چی ءِ دکانے کش ئے تو؟ من بس ہمینچو گوشتگ ات و نشتگ اتوں کہ ہرچی تو گوش ئے۔ منی دل ءَ پورا گرکے جتگ ات کہ چہ سیمو ءَ دوری گران انت۔ دکان ءَ انگت من سہب ءَ رویں، بیگاہ ءَ کائیں۔ مجازی ہم ہیالانی دریگ ءَ ٹکگا ات و گوشگا ات کہ برے برے جمعہانی روچ ءَ منی چارگا ہم بیا۔ پت باریں چے گوشگا ات کہ چی ءِ دکانے کشیں۔ من گوں ہیال و ترانگاں بچکندگا اتوں۔ وہد نہ کسے ءِ بچکندانی پرواہ ءَ کنت، نہ کسے ءِ چیولگانی۔ آئی ءِ کار جنزگ انت و بس جنزیت۔ کئے داں کجا ہمراہ بیت و کئے داں کجا پش کپیت۔ ایشی ءِ مانزمان نہ وہدیں و نہ جاوراں۔ وہد ءِ کار جنزگیں و جاورانی گوں وہد ءَ ہمگامی۔ کئے کجا پش کپت، وتی مانزمان وتیں۔ کمپان ءِ تہی لوگانی گیشی ءَ مارا چہ یکی دومی ءَ ہندیم کتگ۔ منی برات و گوارزات نوں رستگ و لاہکاں، گوہارا دگہ سانگے کتگ و چہ لوگ واجہا دو چکے ہست و گوں وتی لوگا گیروشگیں۔ بلے بیران بوتگیں مردے چکے مئے کرا انت۔ پتا مرچاں چہ من دل یکیم کتگ و مات ءِ مہر ہم ہما وہدا منا نصیب باں کہ پت ادا مہ بیت۔ گوہار ءِ لوگا کہ برے برے رئیں، گوہار منا ہمبازاں زوریت، بلے گیشیں ہودے روگا ہم زامات وش نہ بیت۔ سہب و سرشپانی مئے لوگ ءِ دپ ءِ دیوان، استا گوں کاپر و نیکسالا ہم، منی مات ءِ مودانی سیاہیں رنگ و سیمو دور دنزاں ہندیمیں کسہاں۔ چہ سیمو ءِ ناما گیر ات۔ مئے دکان ءَ را سال پورہ ات۔ اے وہد ءَ پت بس سہب ءَ اتکگ ات، نارشتے زرتگ اتاں و شتگ ات لوگ ءَ۔ دکان ءَ من بچکے داشتگ ات و دکان بازار ءِ دل ءَ ات۔ من وتی نوانگ ءَ پشومان نہ اتوں و مئے لوگ ءِ ایدگہ مردم چہ پت ءِ ولایتاں ڈچار بوگ ءَ۔ مجازی ءِ سور ءَ 2 ماہ ات۔ آئی ءِ پت ءَ وتی سیادے ءَ را داتگ ات و مجازی ہم پہ اے سانگ ءَ مرادی بوتگ ات۔ پہ من مجازی ءِ ہیال چو انجیر ءِ پل ءَ ات۔ من روچ ءَ دکان ءَ گٹ اتوں و سرشپ ءَ بگر تاں شپ ءِ نسپ ءَ گوں سیمو ءَ ٹیلپون ءَ ہمے بنگپ ءِ سرا گپ جت کہ من وتی باری ءَ مات ءَ را سدھا گوشتگ ات کہ من شیرو ءَ نہ زوریں۔ مات ہما ایں، ملوریں کہ تو منی گپ نہ زرتگ۔ و شیرین نوں من ءَ گندیت، پہ کلاگ گرگ وتی جاہ ءَ، پہ ناکامیں دلے ہم بچکندے وتی لنٹانی سرا نیاریت۔ مدام کہ من ءَ گندیت، چو ماہی ءَ پد چہ شکار ءَ ہشکیں دستاں واتر بوتگیں شکاری ءِ جاوراں ودی کن۔ آ وہد ءَ دکان ءَ را نوکی 7 ماہ ات کہ منی مات ءَ گوشتگ ات، ما شیرین ءَ زوریں پہ ترا۔ من تنیگت پسو نہ داتگ ات کہ سیمو ءَ وتارا کشتگ ات پہ گریوگ۔ من ہما دومی روچ ءَ مات ءَ را ٹھیک ءَ ٹھیک جواب داتگ ات۔ کہ من ہنو سورے جند نہ کنیں، زامات نہ بیں و اگاں بیں ہم ادا نہ بیں۔ و سیمو ءَ من ءَ وت تنیگی مکن کتگ ات پہ آئی ءَ گواجار دیم دیگ ءَ یا اے گپ ءَ وتی مات ءِ کرا ظاہر کنگ ءَ۔ و نوں ماہے بوتگ ات کہ سیمو ءِ مات ءِ سیادے ءَ پہ سیمو ءَ ہبر آورتگ ات و سیموئی مات ءَ پہ ہئو ءُ انا کنگ ءَ چہ آہاں کمو موکل لوٹتگ ات۔ بلے گوں سیمو ءَ گوشتگ ات ئے کہ من ءَ دوست بیت و ترا زورگی انت، بلے تنینگت ءَ آہان ءَ ہئو ءُ انا ئے نہ داتگ ات۔ ہاں، نوں تو مہ من، وتی مات ءَ را بگوش، من آنگو نہ رئیں، دور ایں، من ءَ وش نہ بیت، اشاں ناں بہ کن۔ بس من ءَ رضا دے، من وتی مات ءَ را گوشیں، منی ہبر ءَ کاریت۔ سیمو ہمک شپ من ءَ تسلا داتگ ات کہ سانگ نصیبی، مئے مہر مدام ہمے داب ءَ یکے دومی ءِ دل ءَ زندگ بیت۔ من چہ مات ءَ سک لاچار اوں، پدا آ بچک درآمدے نہ انت۔ من ءَ مکن کنگ ءِ ہچ مھکمیں نامگ ہم نیست۔ بلے تو دل ءَ مہ ور، انگت مات ءَ ہئو نہ کتگ، بلکیں مات ءَ وت نہ زرت۔ اگاں مات ءَ زرت، گڑا بزاں پہ من چے پش کپیت؟ اے کمپان پہ من نہ کتگیں گناہے ءِ عوض ءَ دوزہے بیت۔ و آئی ءَ گوشتگ ات، پہ ترا منی مہر پش کپیت و مدام مانیت۔ ہمے میان ءَ دگہ 6 ماہ گوستگ ات کہ سیمو ءَ من ءَ تسلا داتگ ات و وت مارجینانی ایر برگ ءَ جاڑیگ ات و 3 روچ ءَ پد آئی ءِ جلبندی ات۔ ہمے سرشپ ءَ کہ سیموئی نکاح ات، ہمے بیگاہ ءَ ما گڈی رند ءَ ٹیلپون ءَ گپ جتگ ات و گوں ہمے مسام ءَ ما وتی واہگانی جنازہ ونتگ ات کہ ما یکے دومی ءِ مہر ءَ وتی دل ءَ زندگ داریں و ہرکس وتی وتی راہ ءَ وتی گام ءَ پہ وتی چاگردی کد ءَ برجاہ دارگ ءَ پہ انان ایر کنت و آؤکیں جاورانی دیمپانی ءَ پہ بچکند کنت و دیم ءَ جنزان بیت۔ ٹیلپون ءِ گڈی روچ ءَ پد کدی سور ہلاس بوتگ ات و کدی سیمو چہ ادا شتگ ات، پدا اتکگ ات و پدا لڈ و لوگ شتگ ات۔ اے گمان ءَ من چہ وتی ذہن ءِ آتراپاں دور داران ءَ وتی سجہیں وہد ءَ وتی روزگار ءِ سرا دیگ ءَ اتوں۔ اے نیام ءَ برے ماہانی سرا، برے گیشتر وہد ءَ پد سیمو وتی مات ءِ چارگ ءَ اتکگ ات۔ گڑا گوں آئی ءَ روایتی جوڑی ڈڈی بوتگ ات و سیمو ءَ یک و دو رند ءَ من ءَ گیشتر جہد ءِ سکین داتگ ات و گوشتگ ات کہ آ وھد نوں پہ ما یاتے و بس ہمے بجیڑ و وشحال بو کہ من وتی لوگ ءَ وشحال اوں و تئی وشحالی منی وشی انت و من بچکندتگ ات۔ وھد و جاور مٹان بوتاں، سال و ماہ پرگردان بوتاں۔ دل ءِ تہا سیموئی زندگیں مہر و داتگیں قولاں من ءَ چہ درائیں دنیا ءَ پراموش کتگ ات۔ استا ءِ کڈک ءَ روا ناکو نیکسالی بیرانی ءَ پد اسرالے سرا کپتگ ات۔ ہمے وھد ءَ کہ ناکو نیکسال پجر ءِ وھد ءَ دست نماز ءِ سرا مارا وارتگ ات و بیران بوتگ ات۔ چہ ناکو ءِ بیرانی ءَ ہپتگے ءَ رند استا وتی کڈو ءَ سوبانی ٹال بریں تپر ءِ دپ ءَ ٹپگ و شر کنگ ءَ بیت، گوں سوبان ءَ اناگت ءَ کتگیں گران نہادی ءِ سرا تران ءَ بیت کہ اناگت ءَ کڈو بن گپت گوں۔ آس استا ءَ را و سوبان ءَ نہ مرینیت و تاں مہلوک و آپ بیت، آس ءَ توساں کڈو ءِ نیم بن کن۔ استا ءَ کڈو پدا شر کتگ و دگہ کمو وھد ءَ پد استا چہ کہور ءَ کپتگ و بیران بوتگیں سوبانی جنازہ ءَ روت۔ بزاں استا ءِ بار داتگیں اشکراں چہ یکے گوات سرینیت، چو استا کیت تاں کڈو بنیں، نوکی مردم آس ءَ توسگ ءَ آں، بلے کڈو ءِ گیشتری کپ سچیت۔ گڑا استا اے ستکگیں کڈو ءَ پدا نہ بندیت و وتی ہرداں چہ اے میتگ ءَ بندیت۔ سیموئی سور ءَ را 5 سال گوستگ ات۔ سیمو ءَ یک چکے ہم است ات کہ مات ءَ پدا منی ٹپ کدینتاں و من ءَ کڈن کنگ ءَ ات کہ نوں سور کن، تو ہر جاگہ گوش ئے ما ترا زامات کنیں و اگاں نہ گوش ئے گڑا شیرین انگت ءَ نشتگ۔ من گوشان ئے گڑا تئی دشتار شیرین ایں۔ منی مجگ ءَ ہیال پدا سر کشان اتاں۔ نہ لوگ ءَ وش بوت نہ دکان ءَ۔ دل ءَ گوشت ہچ مکن، بس بنند، وپس، بجیڑ، ہیال بکن۔ چہ منی اے جاوراں پت حیران ات کہ ایشی ءَ را چی انت۔ منی توک ءَ تپاوت آہگ ءَ منی دکانداری ءِ سرا تپاوت آورتگ ات کہ ہمے وھد ءَ سیمو اتکگ ات وتی مات ءِ چارگ ءَ۔ سرشپ ءَ کہ مئے لوگ ءَ اتکگ ات، من پہ ہیوتی گوشتگ ات کہ من ءَ گپے ہست۔ گڑا ایندگہ روچ ءَ من دکان ءَ اتوں کہ آئی ءَ سور ءَ پد اولی رند ءَ من ءَ ٹیلپون کتگ ات و گوشتگ ات کہ تئی گپاں من زاناں، دوشی تئی ماتا ہم نام گپتگ کہ سورے ہچ ہیالا نہ انت۔ من کہ سورے نام گپتگ، ہمائی دگہ وڑیں۔ من گوشتگ ات کہ گڑا سمو تو وت بچار، من تئی نہ بوتوں، شریں ہا نصیب ات۔ نوں من چون دست ء وت دگری ء بہ بیں؟ و آئی ء گوشتگ ات، من تو وتی واہگ چیا کل کتاں پہ لوگ والانی واہگ ء پیلو کنگ ء؟ و آ منی لوگ والانی واہگ ات و اے تئیانی انت۔ انچو کہ تو منی وشی ء شادان ئے، انچو منا ہم پہ تئی وشحالی ء مرادے دل ء انت۔ زاناں منی مہر چہ تئی دل ء وڈا دور ہندیم بوتگ یا گیمرتگ کہ تو وتارا چش جیڑگی ء دور داتگ و ہکولو کتگ۔ اگاں منی مہر ہنگت ء تئی دل ء برجاہ انت، گڑا پہ بچکندے سور ء ہئو بکن۔ من بس کندتگ ات۔ روان ایں۔ پہ بلوچی وشیں شعر و شاعری یا آزمانک و نبشتہ ء گوشدارگ و چارگ ء واستہ چینل ء الم سبسکرائب بکن ات۔